سڀ ٿي وڏا ستگر نانڪ، جن ڪل راکي ميري ستنام سري هر. تلنگ ميلانا ڌن گرو تيغ بهادر صاحب جي ڪافي هڪ اونڪار ستگرو پرشاد. چيت ناهي تو چيت لي، نس دن ۾ پراڻي. چيت ناهي تو چيت لي، نس دن ۾ پراڻي. ڇن ڇن اوند بياد وئي، ڦوٽي گهٽ جيو پاني را. هر گن ڪاهي نه گاوئي، مورک اگيانا. جهوٺي لالچ لاڳ ڪي، نهي مرن پشانا. اجهو ڪڇو بگڙيو نهين، جو پرڀ ڪي گن گاوي. ڪهو نانڪ تي ڀڄن تي، نرڀئي پد پاوي، نرڀئي پد پاوي. ستنام سري هر، ستنام سري هر. اجهو ڪڇو بگڙيو نهين، جو پرڀ گن گاوي. ڪهو نانڪ تي ڀڄن تي، نرڀئي پد پاوي. گر پير ساڌ سنگت جي پريم سان جپو ستنام سري هر. اڄ ٻاڻي آهي نائين پاتشاهي ڌن گرو تيغ بهادر صاحب جي. چيتنا ۽ تو چيت لئه نس دل ۾ پراڻي. چيتنا جو مطلب سمجھ. چيتنا ۽ تو چيت لئه. سمجھڻو اٿئي ته هاڻي سمجھي وٺ. نس دن ۾ پراڻي. پل پل تنهنجو گھٽجندو ٿو وڃي. هڪ هڪ سيڪنڊ تنهنجو جيون جو گھٽجي ٿو. ڇن ڇن عود بياد ۽ ڦوٽي گھٽجي پني. گھڙي هر هڪ پل توکان ڇنجندو ٿو وڃي پيو. هر گن ڳائڻ ڳاوئي مورک اگيانا. ليڪن تون به اڃا مورک بڻيل پيو اگياني آن. جھوٽي لالچ لاء ڪي نئين مرن پڇاڻا. اڃا به لالچ ۾ ڦاٿل پيو آن. جيڪو به ڪجهه گرو توکي ڏنو آ، ان ۾ توکي سنتشٽي ڪانهي. نه تو ۾ صبر آ، نه سنتشٽي آ، نه شڪرانو آ. وڃي ٿي تنهنجي لالچ وڄندي، اڃا به لالچ جي غفلت ۾ ڦاٿل پيو آن. لالچ ڪري به ڇا ڪندين؟ وڏا وڏا پير پيغمبر سڪندر بادشاهه به ڪجهه پاڻ سان گڏ کڻي نه ويا. کڻي به پاڻ سان ٻئي شيون ويا، هڪ نيڪي ۽ بدي. ان ڪري ڪجهه پنهنجو وقت نيڪ جي راهه تي به لڳائڻ شروع ڪر. جيترو وڌيڪ لالچ ۾ ڦاسندو ويندين، اوترو وڌيڪ تنهنجو نالو گهٽ ٿيندو ويندو. اجهو ڪڇون بگڙيو نهين، جو پرڀ ڪي گن گر. اڃا به ڪجهه نه بگڙيو آ، اڃا به سمي تو سان گڏ آهي. سمي جي داتا چون ٿا، سمي جي ريکا تنهنجي هٿ مان نڪري وئي، پوء تون ڏاڍو پڇتائيندين. ڪهو نانڪ the ڀڄن تي نرڀئه پد پاوي. گرو مهراج چوندا اتهاس کولي ڏسي وٺ. جن به شرڌا سان، سڪ سان داتا جي بندگي ڪئي آ، ڀڳتيء ۾ ئي شڪتي آ. ڀڄن تي ئي نرڀئه پد پاوي. جنهن ڀڄن لاء وقت ڪڍيو آ، گرو جي بندگي لاء وقت ڪڍيو آ، گرو مهراج انهن کي نرڀئه پد به بخشش ڪيو آ. گرو پياري ساڌ سنگت جي اڄ جي ٻاڻي ڌن گرو تيغ بهادر صاحب اسان کي سمي جي مٿان سمجهايو وڌيڪ اسان لالچ ۾ نه ڦاسي ڪري جيترو گرو مهراج نے اسان کي ڏنو آهي ان ۾ پاڻ کي سنتشٽ ڪرڻو آهي، صبر ڪري رهڻو آهي ۽ وقت ڪڍي ڪري داتا جي بندگي ۾ به لڳائڻو آهي. بول گرو نانڪ ديو ڪي، ساچ دربار صاحب ڪي.